دفن میں نکڑی پسینا چی لگی دلے نیم چی لگی دلے نیم چی پا شفاق دخپلو وینو اولم بی دلے نیم اولم بی دلے نیم یا دفن میں نکڑی پسینا چی لگی دلے نیم او لگی دلے نیم یا چی پا شفاق دخپلو وینو اولم بی دلے نیم اولم بی دلے نیم یا کا پا پلنگ مرشم بیا میں جنازہ ونکڑی کپ پالنگ مرشم بیا می جنازہ ونکڑی او جنازہ ونکڑی سوچ سنگر کے پا میڑانا او جنگی دلے نیم او جنگی دلے نیم دفن میں نکڑی پسینا چی لگی دلے نیم او لگی دلے نیم چی پا شفاق دخپلو وینو اولم بی دلے نیم اولم بی دلے نیم مرگی یا مارزا خبر شا لترہا غپوری مرگی یا مارزا خبر شا او لترہا غپوری یا سوچے سینا بند دکروز گزر خوڑلے نیم گزر خوڑلے نیم دفن میں نکڑی پسینا چی لگی دلے نیم او لگی دلے نیم یا چی پا شفاق دخپلو وینو اولم بی دلے نیم اولم بی دلے نیم یا کسر میں کاٹ شی ٹھیڑ پنشی داغیار مخیتا کسر میں کاٹ شی ٹھیڑ پنشی داغیار مخیتا دا غلام پسجدہ چا تپری وطلے نیم او پری وطلے نیم یا دفن میں نکڑی پسینا چی لگی دلے نیم او لگی دلے نیم چی پا شفاق دخپلو وینو اولم بی دلے نیم اولم بی دلے نیم یا د مرگ د ویر په دغه او سنگر پرې نګدما د مرد یاري په دغه او سنگر پرې نګدما د مې یقین دې سوچ رب زنده بللې نیم زنده بللې نیم یا دفن میں نکڑی پسینا چی لگی دلے نیم او لگی دلے نیم چی پا شفاق دخپلو وینو اولم بی دلے نیم اولم بی دلے نیم شوکت علی فدا تر حقا بکلار نشما شوکت علی فدا تر حقا او بکلار نشما سوچ دخپل پختونخوا پدار خطلے نیم پدار خطلے نیم یا دفن میں نکڑی پسینا چی لگی دلے نیم
او لګېدلی نه یم چې په شفاعت خپل وینو لمبېدلی نه یم او لمبېدلی نه یم چې په شفاعت خپل وینو او لمبېدلی نه یم زر لمبېدلی